ئەمدىلىكتە ھۆرمەتلىك ۋەتەندىشىم، سىلەرگە ئىككى ماۋزۇ ئاستىدىكى قىسقا خەۋەر. بۈگۈن چىسلاغا 2020-يىل 4-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. ئەمدى سىلەرگە ئىككى شىڭگىل پاراڭ قىلىمىز. بۇ قىسقا خەۋەرلەر ئاساسىدا خەۋەر مۇنداق. ۋېنېزۇېلادا سىياسىي ھاكىمىيەت ئاغدۇرۇلدى. ئوتتۇرا ئامېرىكىدىكى، ئامېرىكا قىتئەسىدىكى ۋېنېزۇېلا دېگەن دۆلەتتە سىياسىي ھاكىمىيەت ئاغدۇرۇلدى. ئامېرىكا بىر ئەسكەر، بىر پىچكا ئەۋەتمىدى. بىر پارچە ئۇقتۇرۇش، گېنېرالدىن ۋاز كېچىش. مۇشۇ گېنېرالدىن ۋاز كېچىش دېگىنى مارولودو دەيدىغان ھازىرقى رەئىسى شۇ گېنېرال بولسا كېرەك دەپ مەن پەرەز قىلدىم. گېنېرالدىن ۋاز كېچىش. مۇستەبىت ئاتتىن چۈشۈپ، يۈكۈنۈپ ئولتۇرۇشقا مەجبۇر بولدى. مادۇرونىڭ تەسلىم بولۇش شەكلىدە شى جىنپىڭنىڭ قېچىپ كېتىش تەقدىرىگە نەزەر. ۋۇ جيەنمىن، تامنى ئاغدۇرۇش، 875-سان. يۇتۇب، 4-ئاينىڭ 1-كۈنى. ئىككىنچى، ئامېرىكا جۇڭگو بىر-بىرىدىن يۈز ئۆرۈشنىڭ خەتىرى جىددىي ئۆرلىمەكتە. ئامېرىكا قوشما شتاتلىرى بېيجىڭنىڭ كىشىگە ئېيتقىلى بولمايدىغان مەخپىيەتلىكلىرىنى پاش قىلىشقا تەييارلاندى. جاڭ سىنجې، 4-ئاينىڭ 2-كۈنى. يۇقىرىدا ۋۇ جيەنمىن ۋېنېزۇېلا سىياسىي ئۆزگىرىشى توختالغان ۋۇ جيەنمىن ئەپەندى بېشىدا نېمە دېدى؟ بىز ئۆتكەن سىلەرگە لېكسىيەدە سۆزلىگەن سىياسىي سۇيىقەست ياكى ۋىرۇس سۇيىقەستى دەپ، سۇيىقەست نەزەرىيەسىدە ۋىرۇسنىڭ مەسئۇلىيىتىنى ئامېرىكىغا ئارتىپ قويغان جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن دېگەن توغرۇلۇق سۆزلىگەن ئىدۇق. بۈگۈن ۋۇ جيەنمىن ئەپەندى بۇ لېكسىيەسىدە نېمە دېدى؟ ۋۇ جيەنمىن ئەپەندى شۇنداق دېدىكى، ھازىر جاۋ لىجيەن بېيجىڭدا ئامېرىكا باش ئەلچىخانىسىغا قېچىپ كىرىۋالدى، دېدى. ئۇنىڭ قولىدا نۇرغۇن ماتېرىيال، مەخپىي ماتېرىيال بار ئىدى، دېدى. دېمەك، جاۋ لىجيەن تۈنۈگۈن ۋىرۇس ئاپىتىنى، ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيىنى ئامېرىكا قوشما شتاتلىرىدىن كۆرگەن ئىدى. يەنە دېگەن ئىدىكى، 9-ئايدا ئۆتكەن يىلى ئامېرىكىدىن يېتىپ كەلگەن ھەربىي كىشىلەر ۋىرۇسنى ئېلىپ كىرگەن دېگەن ئىدى. بۈگۈن ئەگەر راست بولىدىغان بولسا، ۋۇ جيەنمىن ئەپەندىنىڭ سۆزى، بۇ كىشى بۈگۈن جاۋ لىجيەن جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ئامېرىكىنىڭ بېيجىڭ تۇرۇشلۇق ئەلچىخانىسىغا قېچىپ كىرىۋالغان بولىدۇ. ئىش شۇنداق بولىدۇ، ۋەتەنداشلار، شۇنداق بولۇپ كەلگەن دۇنيانىڭ ئىشى مۇشۇنداق. دېمەك، ئۇ ماتېرىيالدىن قېچىپ كىرگەن بولسا، ئەمدى مەدە نېمە دېدى؟ جاڭ سىنجې ئەپەندى دېدىكى، يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونىڭ كىشىلەرگە ئېيتقىلى بولمايدىغان مەخپىي پىلان، مەخپىيەتلىكىنى ئاشكارىلايدۇ، دېدى. دېمەك، ئىككى خەۋەر، قىسقا خەۋەرنى بىر-بىرىگە سېلىشتۇرۇپ كۆرۈڭلار. بۇنىڭدا ۋۇ جيەنمىن ۋېنېزۇېلادىكى سىياسىي ئۆزگىرىشنى سۆزلەپ، جۇڭگودىن شى جىنپىڭنىڭ قېچىپ چىقىشى. ئەگەر قېچىپ چىقىدىغان بولسا، ئامېرىكا ھۆكۈمىتى تىنچ يول بىلەن ئىش بولىدىغان بولسا، بەلكى شى جىنپىڭغا چىقىش يولى بېرىشى مۇمكىن دېگەن سۆزنى. مەسىلەن، چىقىش يولى دېگەندە ئۇ ئىلتىماس قىلىدۇ. ئامېرىكىغا قېچىپ كېلىمەن دېسە، ئەگەر ئىلتىماس قىلسا، ئامېرىكا ھۆكۈمىتى بۇ چىقىش يولىنى بېرىشى مۇمكىن دېدى. بۇ گەپلەر، بۇ خەۋەرلەر تازا ئالدىراپ چىقىۋاتامدۇ ئوتتۇرىغا ياكى ۋاقتى كەلدىمۇ؟ مەن بۇ تەرىپىگە بىر نېمە دېيەلمەيمەن. ھۆرمەتلىك ۋەتەنداش، سىلەر بۈگۈنكى ئەتىگەنلىكى خەۋەر، ۋۇ جيەنمىننىڭ خەۋىرىگە بىر قاراپ بېقىڭلار بولسا. ئەمدى ئىككىنچى جاڭ سىنجېنىڭ خەۋىرى بىلەن ئىككىسى بىرلەشتۈرسەك، ئامېرىكا قوشما شتاتلىرى يېقىندا جۇڭگونىڭ كىشىلەرگە ئېيتقىلى بولمايدىغان مەخپىيەتلىكىنى ئاشكارىلايدۇ، دېدى. ھازىر ئەمدى مۇشۇ نۇقتىغا كېلەيلى، جۇڭگو ھۆكۈمىتى بۇ ۋىرۇسنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيىسى ئېلىپ كەلدى، دېدى. ۋاقىتنى بىر تەھلىل قىلىپ ئۆتەيلى، گەرچە سىلەر ئاڭلىغان بولساڭلارمۇ، جۇڭگو ھۆكۈمىتى بۇنى دېدىكى، ئۆتكەن يىل 2019-يىل 9-ئاي دېدى. 2019-يىلى 9-ئاي، 10-ئاي، 11-ئاي، 3 ئاي سەۋر قىلىپ ساقلاپ تۇرۇپ، 12-ئاينىڭ ئالدىغا كەلگەندە، 12-ئاينىڭ 6-كۈنى كەلگەندە، ئۇنى بۇنى دەپ، ۋىرۇس پالان پۇستان دەپ، يەنە يوشۇرۇپ تۇرۇپ، 1-ئاينىڭ 23-كۈنى كەلگەندە، مەسىلەن، جۇڭگودا بايرام، چاغان بايرىمىنىڭ ھارپا كۈنى، 25-كۈنى چاغان بايرىمى، 23-كۈنى ھارپا كۈنى. سەن شۇ كۈنىدە بۇ ۋىرۇسنىڭ تارقالغانلىقىنى ئېلان قىلدىڭ، جۇڭگو ھۆكۈمىتى. سەن ئامېرىكا ئارمىيەسى ئېلىپ كەلدى دېدىڭ ئۆتكەن يىل 9-ئايدىكى ئىش. نېمىشقا 3 ئاي ساقلاپ تۇردۇڭ، جۇڭگو ھۆكۈمىتى ئېلىپ كىرگەن بولسا، نېمە شۇ ۋاقىتتا بايقىمىدىڭ؟ نېمىشقا بۇ ۋىرۇس 3 ئاي ۋاقىتتا ساقلاپ تۇردى يا؟ قالتىس ۋىرۇسكىنا بۇ، جۇڭگو ھۆكۈمىتى. دېمەك، بۇ يەردە خۇلاسە، سەن ئۆز خەلقىڭگە بىيوخىمىيەلىك قورال ئىشلەتتىڭ. بۇنى خەلقتىن قاچۇرۇش، خەلقنىڭ دىققەت نەزىرىنى بۇرۇۋېتىش ئۈچۈن بۇ مەسىلىنى قاراپ تۇرۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى دۆڭگەپ قويماقچى بولدى. ئەمدى بۈگۈنچۇ، مانا، دادام تۈلكە قۇيرۇقىدىن ئېلىنىپتۇ. ئەگەر راست بولسا، ۋۇ جيەنمىن دېدىكى، جاۋ لىجيەن، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ۋىرۇس توغرىسىدىكى تەشۋىقاتىنى بۇرمىلاپ، تەشۋىقاتىنى، يەنى بۇرمىلاپ دېگۈدەك ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ زىممىسىگە ئارتىپ قويماقچى بولغان جاۋ لىجيەن بۈگۈن قېچىپ ئامېرىكىنىڭ بېيجىڭ تۇرۇشلۇق ئەلچىخانىسىغا كىرىۋالدى. ئەمدى جاڭ سىنجيې نېمە دەيدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئەمدى ھازىر دېدىكى، جۇڭگونىڭ كىشىلەرگە ئېيتىپ بەرگىلى بولمايدىغان مەخپىيەتلىكىنى ئاشكارىلايدۇ. ۋۇ جيەنمىن دېدىكى، ۋېنېسۇېلا سىياسىي ئۆزگىرىشى شەكلىدە جۇڭگونىڭ سىياسىي ئۆزگىرىشى توغرىسىدا توختالدى. شى جىنپىڭ قاچاندۇ ئامېرىكا ھۆكۈمىتى ئۇنىڭ كەڭچىلىك قىلىپ قېچىشقا، پاناھلىنىشقا ئورۇن بېرەم دېگەن نۇرغۇن سۆزلەر. ئۇلارنىڭ ھەممىسى سۆزلەپ تۈگىتەلمەيمەن. ۋەزىيەت مانا مۇشۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. گەپ ھەممىدىن مۇھىمى، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى قارار قىلدىكى، يالغان ياغىداق خەۋەرلەرگە، يالغان ياغىداق ئۇچۇرلارغا جۇڭگو ھۆكۈمىتى تارقىتىۋاتقان سۇيىقەست نەزەرىيىسىگە ئەجەللىك زەربە بېرىشنى قارار قىلدى، دېدى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ئورتاگوس.